مئے زند ءِ ہم سفر ہمراہ توئے، یل دے منا تو گوں دگرے روئے۔ برو اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ مئے زند ءِ ہم سفر ہمراہ توئے، یل دے منا تو گوں دگرے روئے۔ برو اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ السلام علیکم، شمئے کستر این کے بلوچ۔ مرچی ما درتیں اورماڑے چہ، اورماڑے فی الحال ما راہ ءِ گپ کار چیزے ہچ کت نہ کرتا کہ ما کمو جلدی کے توکا اتاں۔ راہ ءِ ویڈیو شما انشاءاللہ گندے۔ و ما اتکگیں ادا، اے جاگہ ما پیسرا بھی یک چکرے اتکگیں ویڈیو بناتا۔ و انشاءاللہ ما روگیں ٹورے، مارا سپورٹ بکنے، مارا لائک بکنے، مارا کمنٹ بکنے، شمئے منتوار کہ شمئے دستبندی۔ انشاءاللہ دیما ملے، ہمراہ داری بکنے۔ چمانی ارساں جاگہ مبات، ساہ سرا تئی پرواہ مبات۔ اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ مئے زند ءِ ہم سفر ہمراہ توئے، یل دے منا تو گوں دگرے روئے۔ برو اللہ۔ او شما گندگے ما ادا کمو رستے کتا، کمو آپے کارے چیزے وریں۔ او عید ٹور ہے انشاءاللہ۔ ما شما دعا کنے کہ مئے ٹور مئے باز وش بی بی۔ او شمئے دعا سک ضرورت ہے مارا، سک ہرچی گوشاں انگا کم، سک ضرورت ہے۔ او بچکا شما گندگے اے موقع چہ تصویر مسویر کار چیز ہوتی گرگیں۔ او ما بھی اوشتاتگیں شمئے روڑا ہبر کنگیں انشاءاللہ۔ او سائیکل مئے آ سائیڈ داشتگاں۔ او اے روڈ ہیں بلوچستان کوسٹل ہائی وے۔ او ادا انچیں ٹپے انچیں سکونی مارا ملگیں کہ دل نہ گوشی کہ دیما برو۔ بس دل گوشگیں کہ شپا ہمدا اسٹے بکن، ہمدا وتی کیپے کارے چیزے ہمدا بجن، شپا ہمدا بدار۔ بلے پریشانی ہمیش کہ ادا نانے نہ ملی، ہوٹل کارے چیزے بوتے انشاءاللہ ما ہمدا داشت، بلے بے ہوٹلیا مارا دیما روگی ہر چوڑا۔ نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ چے چے زمانگ مارا گوشی۔ مئے مستریں گوشاں کہ آپ ورے ہر ٹیما نند ور کہ پاد درد نہ کناں، ہمے واسطہ ما مستریں گپا چے نشتگیں آپ ورگیں۔ او اللہ بزاں کہ دروگے یا راستے یا صحیح گپے یا غلطے، او اے چیزا ما سرپد نہ، ما ہمے واسطہ مستریں گپا چے ما نشتگیں نوں آپ ورگیں۔ انشاءاللہ آپ وریں، پدا ہمراہ داری بکنیں دیما۔ پیش دار شما راہ کارا چیزا و عید ٹورا انشاءاللہ۔ ایس ایم بی اے جاگہ ہیں۔ ارجن؟ جی، جی۔ ٹائم چکا بو سا؟ ٹائم چکا بو؟ انداز ہے؟ 1 منٹ۔ او۔ 6:30۔ 6:30 ٹائم۔ او ما درتگیں 4 ءَ۔ او ما ارادہ کرتگ کہ ما 6:30 انشاءاللہ کنڈ ملیر ءَ گریں۔ اور آئے ویڈیو، کار، چیز بگر بدار، شریں اسپیڈ ما آتکگیں۔ او ہما کہ جلدی تو ہما بھی نہیں، بلے ویڈیو کار چیز ہمے وڑے چیزے کہ ٹائم لگی۔ او میں سائیکل بھی داشتگاں۔ میں دعائیں ضرورت کہ سائیکل مارا سلامتی میں منزل سر پہ کناں۔ چے چے زمانگ مارا گوشی، راستے تئی دوری مارا گوشی۔ اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ مئے زند ہم سفر ہمراہ توئے، یل دے منا تو گوں دگرے روئے۔ برو اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ تئی رخصتا دلا راہی کنا، گریواں ترا نیک دعائی کنا۔ اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ مئے زند ہم سفر ہمراہ توئے، یل دے منا تو۔ ہمیشی بھی ما اتکگیں ادا فیض اسماعیل سرا پورا ما داشتا۔ او نوں شپ بھی کوستا، نوں ما صبح سریں۔ او ما ہما اتکگیں ادا منی جند باز واب ء کوش کنگے۔ واب بلے نئے، واب گوشی ما بالکل چٹا چماں چی گار ایں۔ ساری ء کسانکیں وابے آئے گیا، ہمو سنگت ات سائیٹی ء، او اشاں چی، اشانی آواز ء چی پدا مئے واب بھی بالکل گار بو۔ او کیمپ جتا، کیمپ سر ہمے وڑے ٹپ ٹپ ء ما نزاناں اور ایں باریں چی ایں، للک ملکاں کپگ ء آں۔ او جمرے چوشیں نے کہ ما گوشیں کہ برز ڈنا اور ایں۔ او دعا کنے کہ مارا کسانکیں وابے بیت ایں کہ باندا مارا سپرے کنگی۔ او انشاءاللہ صبح سر شمارا ملیں کہ چنیں جاہے، چنیں نظارے ما ادا اتکگیں۔ سلامت باتے۔ شپا گونا۔ دگرے روے برو اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان، اللہ تئی نگہبان، مولا تئی نگہبان۔ چو گلہ داریں زار ملوریں، چو گلہ داریں زار ملوریں، دل بے قراریں، درداں دوچاریں، پر تو شزاریں، چو گلہ داریں زار ملوریں۔ وہدے تو نندے گوں دزگوہاراں، ناز کنے کہ تئی شیدا ہزاراں۔ وہدے تو نندے گوں دزگوہاراں، ناز کنے کہ تئی شیدا ہزاراں۔ جلوائی دابا وتی پیش دارے، نندے بس تہنا وتا سنگارے۔ ہمیشیں ما سید اسماعیل ء زیارت کو، او ٹیم بھی نوں صبح سریں، او موسم بھی زبردست، کمو گوات و کمو سردی گونے گو۔ او انشاءاللہ ما نوں وتی سامان مامان کاراں چیزاں اوکے کنے بندیں۔ او سرگریں دیم باریں کجا تک نوں حصے بی۔ او کجا تک اللہ پاک مارا ساتھ دیں گوں با ہمراہ داری بکنے انشاءاللہ۔ ارمانے بیتے دل چما دوریں، چو گلہ داری زاری ملوریں۔ زلپانی پیچا من تئی قیداں، چمانی کیپا من تئی شیداں۔ تئی شوازی چار دیما حال نے تئی، بے وساما، بے کساما، تلوساما۔ زہیراں تئی کوراں چم، لوٹاں ترا را، تئی راہ چارا ہردم، لوٹاں ترا را، دل پہ تو گاری، چو گلہ داری، زاری ملوریں۔ ما درتکیں اورماڑہ چہ ما اتکیں اتل زیرو پوائنٹ ءَ رستیں۔ انشاءاللہ مئے ٹور کراچی ایں۔ او کراچی ءِ کوٹا تو انشاءاللہ شما پیدار ایں۔ او برادری بکنے۔ اتل زیرو پوائنٹ ءَ ما سر بوتیں، بارہ ٹیم چے حساب ایں۔ او انشاءاللہ برادری بکنے۔ نالانا چو بلبل پر تو منی آنل گاراں پہ تو من کجا اے۔ نالانا چو بلبل پر تو منی آنل گاراں پہ تو من کجا اے۔ ترا مست گشاں من دیوانہ، تو ماہ منی من پروانہ۔ ترا مست گشاں من دیوانہ، تو ماہ منی من پروانہ۔ پروانہ جلدی بیا، پمن بیا، جلدی بیا، پمن بیا، شیدا ہاں، چم گریواں، جلدی بیا، پمن بیا۔ السلام علیکم، یک برے پد شما دیما یکے بلوچ۔ او انچو کہ ما اورماڑہ چہ درتیں آگتے کراچی ءَ، کراچی ءَ مارا دو روچ بی ما اتکگیں۔ او یکے منی کمو طبیعت وش نہ بوتا، ہمے واسطہ ما دیما شت نہ کتا، بلوگ واسطہ کمو طبیعت وش بیگ انتظار کتا۔ انشاءاللہ طبیعت وش ایں۔ ما مرچی درائے بنگلو، ملیجی، ہما سیڈا۔ کوشش کہ شما شوالا جاگہ پیش بداریں۔ انشاءاللہ ہمراہ داری بکنیں۔ ملیں وڑ دیما۔ قرارا تئی۔